دولت تنهنجي لاء ڪيڏو وبال ٿيندي. الله فرمائي ٿو، يوم يحميٰ عليها في نار جهنم. رب فرمائي ٿو، جيڪا دنيا دولت گڏ ڪري رکي ٿئي، غريبن کي نه ڏني ٿئي، مسڪينن يتيمن کي نه ڏني ٿئي، زڪوات نه ڏني ٿئي، يتيمن عورتن کي، بيوه عورتن کي نه ڏني ٿئي، منهنجو رب ٿو قرآن ڪريم ۾ سورة توبه ۾ فرمائي ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، اها تنهنجي گڏ ڪيل دولت مان الله ملائڪن کي حڪم ڪندس، سڄي کڻي تنهنجي سامهون ايندا، مان رب چوندومان، اها دنيا دولت گڏ ڪيل جهنم جي باهه ۾ وجهي ڪري ائين ڳاڙهي ڪري کڻي اچو، جيئن لوهار لوهه جي شيخ باهه ۾ وجهي ڪري ڳاڙهي ڪري ڪڍندو آ. پوء الله فرمائي ٿو، ملائڪن کي حڪم ڪندس، فتڪويٰ بها جباههم وجنوبهم وظهورهم الله فرمائي ٿو، انهي دولت سان مان تنهنجي منهن کي به ڏنڀرائيندس، تنهنجي ڇاتيء کي به ڏنڀرائيندس، تنهنجي پٺن کي به ڏنڀرائيندس. پوء الله فرمائي ٿو، هذا ما ڪنزتم لانفسڪم رب چئي ٿو مان پنهنجي قدرت واري جلال سان چوندس ٻانها هيء اها دولت اٿئي جيڪا رات ڏينهن گڏ ڪري ۽ غريبن يتيمن جو خيال نه ڪيئي. احتياط ڪر ميان، اها تنهنجي محنت رات ڏينهن جو پگهر ڪڏهن تنهنجي لاء وبال نه بنجي وڃي. رب جو قرآن ٿو چوي ته چوندومانس ته هذا ما ڪنزتم لانفسڪم هيء اها دولت اٿئي جيڪا پنهنجي لاء گڏ ڪندي هين، فذوقوا ما ڪنتم تڪنزون. الله چوندس ته هاڻي مزو وٺ. قرآن جا لفظ هن خدا جا ٻانها. اهڙي بي وفا دولت مان فائدو ڪهڙو، جيڪا دنيا ۾ به رات ڏينهن پريشاني ڪري ڪري غريبن يتيمن جون پٽون کڻي گڏ ڪرين، مرڻ کان پوء به ساڳي جهنم جي باهه مان ڳاڙهي ڪري ڏنڀجئي، هڻ گولي اهڙي دولت کي، ڇو نه وٺ پنهنجي محبوب مديني واري گهوٽ جي محبت کي. اها دولت، اها دولت قبر ۾ ڏنڀرائي. منهنجي مديني واري گهوٽ جو پيار قبر ۾ ڪم اچي. خدا جا ٻانهڙا، ان دولت جيڪا خدا ڏني ٿئي، ها، ان جو مطلب اهو ڪونهي ته سڄي دولت تون کڻي ڏئي ڇڏ. نه، ائين نه، بيشڪ جيڪا خدا توکي دولت ڏني آ، ان ئي دولت مان مسڪينن غريبن کي به ڏي، ڏس ته رب تنهنجي دولت کي اڃا ڪيئن ٿو وڌائي. يتيمن کي ڏي، چاليهون حصو، گهڻي به ڪونهي ڪا، چاليهون حصو رڳي يتيمن، غريبن، مسڪينن کي زڪوات ڏي، الله تعاليٰ تنهنجي دولت ۾ ايڏي برڪت ڏيندو جو تون ته ڇا تنهنجو پوئينر به ڪڏهن ڪونه کٽائي سگهندو. قيامت جي ڏينهن سرخرو ٿي چوندين، منهنجا مولا! تنهنجي محبوب جي حڪم تي مان دولت رڳي گڏ نه ڪئي هئي، پر تنهنجي محبوب جو حڪم مان پورو به ڪيو هو. خدا جا ٻانها پر اهي ڳالهه به ياد رکي ڇڏ هڪڙا ماڻهو ويچارا خود هن عاجز جو هڪڙو دوست ڏاڍو ڪروڙ پتي ماڻهو صرف محرم شريف ۾ هڪڙو نياز ئي هو ايترو ڪندو هو جو هزارين سوين ديڳيون اڻ کٽ نياز ڪندو هو. هڪڙو دفعو عاجز ان کان پڇيو ته ميان زڪوات ڏيندو هئين؟ چيسين هيڏي خيرات جو ٿو ڪيان. ان کي اها به خبر ڪا نه هئي ته زڪوات ۽ خيرات ۾ ڪهڙو فرق آ. خدا جا ٻانهڙؤ! کوڙ سارا هتي اهڙا ماڻهو هوندا دنيا دار جيڪي سوچيندا هوندا اسان جلسي ۾ ڏيڍ لک خرچ ڪيو، اسان فلاڻي پروگرام ۾ اڍائي لک خرچ ڪيا، فلاڻي ڪم ۾ ڇهه لک، زڪوات. نه ميان اها زڪوات ناهي. اهڙي نموني سان توهان اربين کربين رپيا خرچ ڪري ڇڏيو اها زڪوات ناهي اهو صدقات و خيرات آ. زڪوات اها آهي جيڪو سال ۾ ڪو به هڪڙو مهينو پنهنجي لاء منتخب ڪيو سڄي پنهنجي دولت کي آڏي رکي ڪري ڪلڪيوليشن ڪري ان جو 2.5% الڳ ڪري ڇڏيو ته هي زڪوات جو آ اهي ڀلي 10,000 ٿين توهان 20 لک جي خيرات ڪري ڇڏيو پر جي 10,000 نه ڏنو ته اها زڪوات توهان جي رهجي وئي، فرض رهجي ويو، قرض رهجي ويو. زڪوات الڳ معاملو آ، صدقات و خيرات الڳ معاملو آ ته منهنجا دوستو ڏک ٿيندو آ. مولوي گهرائينداسين، جلسو ڪرائينداسين، عجيب قسم جون ڳالهيون ٻڌڻ جا عادي ٿينداسين، اهي بنيادي ڳالهيون ڪونه ٻڌنداسين ته ميان زڪوات ڇاهي، ڪنهن کي ڏيڻي آ، مسڪينن کي ڏيڻي آ. خدا جو قسم اسان مسلمان صحيح زڪوات ڏيون ته اسان جي زمين تي هڪڙو به غريب باقي نه رهي. ڇو ته هي زڪوات جو فارمولو عام ماڻهوء جو ڪونهي منهنجي رب جو ڏنل آ. هي زڪوات جو طريقو عام ماڻهو جو ناهي منهنجي مديني واري شهنشاهه جو ڏنل آ. هڪڙو ماڻهو به باقي زمين تي غريب نه رهي. ڪاش اسان مسلمان زڪوات ڏيڻ چاهيون. زڪواتون پنهنجون ڏيو، غريبن کي ڏيو، مسڪينن کي ڏيو، يتيمن کي ڏيو ته منهنجا دوست عزيز اهو ئي طريقو اٿئو پنهنجي رب جو قرب حاصل ڪرڻ جو. ڀلي ڪعبي اڳيان سکڻا سر جهڪن، ڀلي احرام اجرا وري وري ٻڌجن، چمجي چائوٺ رسول الله جي روزا پڻ رکجن، ڀلي حج هزار ڪجن تڏهن به درجا آهن دلين تي. جيستائين دل جي ڪوٺي صاف نه ڪندين مسلمان، جيستائين پنهنجي اندر ۾ غريبن جو احساس پيدا نه ڪندين، جيستائين غريبن جو همدرد نه ٿيندين، جيستائين غريبن جو هڏ ڏوکي نه ٿيندين، تيستائين منهنجا دوست اهي نمازون، اهي روزا، اهي زڪواتون، اهي حج تنهنجي ڪم نه ايندا، نه ايندا، نه ايندا، ڇو ته منهنجي مديني واري شهنشاهه جي زندگي جي مٿان هڪڙي نظر ته وجهه، پنهنجا ته ڇا پر منهنجي حبيب جي در تي دشمن ايندا ته حبيب دشمنن کي به نوازي ڇڏيندا ها. توهان اسان ته مديني واري سائين جا امتي آهيون. اي منهنجا دوست عزيز! الله تعالي هن سڄي محلي وارن کي خوش رکي، خاص ڪري هن فقير ٻلالن جي ڳوٺ کي الله تعالي آباد فرمائي. هن ڦلن جي شهر کي منهنجو رب نظر بد کان بچائي. اسان پهرين ڏينهن فقيرن جيڪو قدم رکيو آهي هن ڦلن جي شهر ۾ ان نيت سان رکيو آ ته هي ڦلن جو شهر ڪنهن وقت ۾ جيئن امن جو شهر هو وچ ۾ دهشتگردي جو مرڪز بنجي ويو انشاء الله وري اهي ڏينهن ايندا جو هي ڦلن جو شهر محبت جو شهر ٿي ويندو. هي ڦلن جو شهر امن جو شهر ٿي ويندو، پيار جو شهر ٿي ويندو، الله جي ولين جا چئني طرف قدم ئي قدم پيا گهمندا، پوء مون جهڙا گنهگار به انهن مان مستفيض پيا ٿيندا، توهان سان سڀئي گڏجي ڪري ڪڏهن ميلاد مصطفيٰ پيا ڪنداسين، ڪڏهن نياز حسين پيا ڪنداسين، قريب منهنجي محبوب جي ميلاد جو مهينو اچڻ وارو آ، عاشق ته ٻارهن ئي مهينا پيا تياريون ڪندا هن، منهنجا دوست دل ۾ رڳي اها تمنا ۽ تڙپ ماڻهو رکي ته ڄاڻ منهنجي يار جي ولادت وارو مهينو آيو، ڄاڻ منهنجي دلبر جي ميلاد جو مهينو آيو. خدا جو قسم رڳي رات جو ڪڏهن دل ۾ خيال ڪندي ته دل ۾ عجيب خوشي پيدا ٿي پوندي. رڳي اهو ارادو رکي ته منهنجي محبوب جي ميلاد جو مهينو ايندو ته انشاء الله تعاليٰ مان محبوب جي لاء هي غزل پڙهندس. محبوب جي ميلاد ۾ حقيقت ۾ تقريرن جي ضرورت ئي ڪانه هوندي آ، بس خوشيء ۾ جڏهن پٽ جي خوشي ٿيندي آ ته منهنجا دوست تقريرون ڪونه ڪرائبيون هن، رڳي خوشيون خوشيون ڪبيون هن. حبيب جي ميلاد ۾ به رات ڏينهن منهنجا دوست خوشيون، پر خوشيون ائين نه ته نماز به نه پڙهون، قرآن به نه پڙهون، رڳي جلسن تي نه منهنجا دوست نه اها خوشي ناهي. خوشي اها آهي الله اڪبر چوي مسجديون اسان جون ڀريل هجن يا رسول الله جا نعرا چئي بس اهي لفظ هجن. تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نا مڻاوان يا رسول الله تيرا کاوان تيرا کاوان تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نا مڻاوان يا رسول الله سرڪار ڪي آمد مرحبا منٺار ڪي آمد مرحبا دلدار ڪي آمد مرحبا حضور ڪي آمد مين ڪڇ ڀي نهين مين ڪڇ ڀي نهين. جو تيري نال ميري ڪوئي نسبت نهين مين ڪڇ ڀي نهين جو تيري نال ميري. ڪوئي نسبت نهين مين سڀ ڪجهه هان، مين سڀ ڪجهه هان، مين سڀ ڪجهه هان، جو مين تيرا سداوان يا رسول الله، مين سڀ ڪجهه هان، مين سڀ ڪجهه هان، جو مين تيرا سداوان يا رسول الله، تيرا ميلاد مين ڪيون نا مناوان يا رسول الله، سرڪار ڪي آمد مرحبا، منٺار ڪي آمد مرحبا، حضور ڪي آمد مرحبا، منٺار ڪي آمد مرحبا يا رسول الله صلي الله عليه وسلم. بس آخر ۾ پنهنجي محبوب کي هڪڙو سوال ڪري پوء ختم ڪيون ڳالهه ته منهنجا محبوب سهڻا، ها سهڻا، هتي دنيا ۾ ته ابو به امان به دوست به يار به، پر منهنجا دلبر، جڏهن نه سڀئي هي ڪپڙا لٽا به لاهي هڪڙي اڇي ڪفني پارائي، الائي ڪيڏا ڦٽ مٽيء جا کڏ کوٽي ۽ انهي ۾ ڇڏي جڏهن موٽندا، منهنجا دلبر پوء اتي پارت ٿئي. اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويا. اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويندا، مٽيء جا مڻ وجهي مون تي، مٽيء جا مڻ وجهي مون تي، غمن ۾ مون گڏي ويندا، اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويندا. سفر سڃ ۾ ثمر گهرجي، مگر مون وٽ عمل ڪونهي. سفر سڃ ۾ ثمر گهرجي، مگر مون وٽ عمل ڪونهي. وجهي منهنجا سڀئي مائٽ. الله الله ڪاڏي ويون ياريون، ڪاڏي ويون دوستيون، ڪاڏي ويو ابو، ڪاڏي وئي امان. ڪوئي خدا جو قسم ناهي پر اتي ايندو آ ته منهنجو مديني جو سهڻو ڪم ايندو آ. وجهي منهنجا سڀئي مائٽ، وڇوڙي ڪئين وڏي ويندا، اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويندا. منهنجا دوستو عزيزو! اي. اي دل ايڏو تڙپ نه. الله. اي دل ايڏو تڙپ نه روئي، انشاء الله، انشاء الله، ٻارهين مهيني ساڳي مهيني موٽي. هلبو مديني، الله موٽي هلبو مديني. اي دل ايڏو تڙپ نه روئي. الله اي دل ايڏو تڙپ نه روئي. انشاء الله انشاء الله ٻارهين مهيني ساڳي مهيني موٽي هلبو مديني الله موٽي هلبو مديني الله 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 الله. او جوڳين وانگر جبل جوڳين وانگر جبل جاڳيندي جوڳين وانگر جبل جاڳيندي مرن کي لتاڙي جهنگل لتاڙي مون تي مٺڙا واڳ ورائي پرينء جي پاڙي مولا رهائي سڪندي سڪندي جانب جي لا جبل جهاڳيندس مرن کي ماريندس مولا پڄائي سهڻي جي در تي رهائي. الله سهڻي جي در تي رهائي. الله. او سائين کي سڀ دانهون ڏيندس. الله او عربيء کي سڀ دانهون ڏيندس، هنن ڏکن جون، سڀني سورن جون، پاڙي وارن جون، دوستن يارن جون، ڀائرن پيارن جون هيء دل آ ڀري پئي واڳ مديني وري پئي الله واڳ مديني وري پئي اي دل ايڏو تڙپ نه روئي. انشاء الله ٻارهين مهيني ساڳئي مهيني موٽي هلبو مديني. اکيان الالا وڃي بي وس لڳيان. جو لڳيان مرشد تيڏي نال، جو لڳيان سڄڻ تيڏي نال، اکيان الالا وڃي بي وس لڳيان. انا اکيان دا مل ہے مهانگا، مل ہے مهانگا۔ انا اکيان دا مل هي مهانگا، مل هي مهانگا، جو اڙيان مرشد تي نال اکيان الالا وڃي بي وس لڳي. پا.